کہاں پہ ٹانگ رہی ہیں؟ کہاں پہ ٹانگ رہی ہیں؟ کہاں پہ ٹانگ رہی ہیں؟ وعلیکم السلام۔ تساں ہی میݙے دوست ملک اسلم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ملک ارسلان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گودا ڈیلی ولاگ۔ میں نے کل نہ پرسوں، شام کوں اے ساݙے گھر آئے ہن۔ تاں اے زیادہ تر ساݙے ولاگ وچ نظر کیوں نہیں آندے؟ کیونکہ انہاں دے ابو جی ہوراں فوجی ہن، او گلگت بلتستان رہ ویندن، ہیں وجہ توں اے ساݙے ولاگ وچ نظر کائنا آندے ہن۔ تے اے سویر دا میݙا سر کھادی کھڑے ہن، سویرے میں سکول ڳیا ہم، ہیں وجہ توں انہاں دی ویڈیو کائنی بݨائی۔ سویر دا میݙا سر کھادی کھڑے ہن بھئی ساݙی ویڈیو بݨا، ساݙی ویڈیو بݨا، تے ہݨ سکول پڑھ کے آ ڳیا ہیں، تے ہݨ انہاں دی ویڈیو تاں سٹارٹ کریندے پئے ہیں۔ ڈڈو چارجر، ڈڈو چارجر، اوئے۔ میݙے خالہ دے صرف چار پتر ہن، تے پتراں دی ڳالھ کریندا پیاں۔ ہک وݙا اے ہے، اوں کولوں چھوٹا اے ہے، اوں کولوں چھوٹا اے، اوں کولوں ٻیا چھوٹا، اوندے منہ تے لکوں لڳے کھڑے ہن، منہ دھوݨ ڳیا ودے۔ ٹانگ رہی ہیں؟ کہاں پہ ٹانگ رہی ہیں؟ آج کی ویڈیو سٹارٹ کرنے سے پہلے آپ چینل کو سبسکرائب کر لیں، پھر ہم ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ تو let's go. ہاں، کیا کریندا ٻیٹھیں؟ ہاں، ݙس میں کیا کریندا ٻیٹھیں؟ ہیں؟ ݙسو، کیا کریندے ٻیٹھے وے؟ ٹانگ رہی ہیں؟ ٹانگ رہی ہے اس کی تو۔ کہاں پہ ٹانگ رہی ہے؟ گدھے کی طرح۔ شہری ٻال ہن، کھلی فضا دے وچ تے کھلی جا کافی زیادہ انجوائے کیتے، ہلا گلا کیتے، بھڄن دھرکن گھاہ دے وچ، سارا گھاہ ہی ساݙا ماند سٹے نے۔ تے احد بھائی، تہاݙے کول ہک ہݨ سوال کریندا پیاں، ٹھیک ہے؟ کیا کریندے پئے؟ سوال دا جواب ݙیسو؟ جی۔ اچھا احد بھائی، آپ مجھے یہ بتاؤ کہ آپ کے بابا کیا کرتے ہیں؟ پاؤں دباتے ہیں۔ ٹھیک ہے۔ کیا کرتے ہیں؟ پاؤں دباتے ہیں۔ کس کے؟ امی کے۔ ہاں، تو امی کیا کرتی ہے؟ امی؟ ہاں۔ میک اپ کرتی ہے۔ اچھا، میک اپ کرتی ہے امی آپ کی۔ او، تو نے میرے بھائی کو مارا۔ اے ہمت وطن، اپنا جذبہ۔ وطن، من کی سچی لگن، سیدھا رستہ وطن، کھائی ہے یہ قسم، کھائی ہے باخدا، سن لے دشمن سبھی، یہ وطن ہے صدا، ہر دل کی آواز، دل دل کی آواز، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ جوش بھی ہے جنوں جو سب تمہارے لیے، کھائی ہے یہ قسم، کھائی ہے باخدا، سن لے دشمن سبھی، یہ وطن ہے صدا، ہر دل کی آواز، دل دل کی آواز، پاکستان۔ شہر سے آئے ہیں، ہمیں بہت زیادہ شوق تھا کہ ہم ویڈیو بنائیں۔ ارسلان بھائی نے ہماری ویڈیو بنائی اور ہمیں بہت اچھا لگ رہا ہے۔ اب ہم چاہتے ہیں کہ ہمارے جو اسکول میں دوست ہیں، وہ ہمیں دیکھ کر خوش ہوں۔ میرے دوست دیکھ کر خوش ہوں گے۔ بس، آپ کے دوست ہیں؟ کون سے دوست ہیں آپ کے؟ میرا ایک ہے مصطفیٰ، ایک ہے چھوٹا عبداللہ، وہ گندا والا نہیں۔ اچھا۔ وہ ایک چھوٹا عبداللہ ہے۔ ایک اور؟ ایک اور حسیب اور ایک حذیفہ۔ کیا بات ہے۔ میں اپنے دوستوں کا دوست ہوں۔ ایک بار پھر کہہ دو، آپ کے بابا کیا کرتے ہیں؟ فوج میں کام کرتے ہیں۔ اے او چوتھا بھرا جیڑھا منہ دھووݨ ڳیا ودا ہئی تے ہݨ بالکل فریش تھی ڳئے، ݙیکھو بالکل فریش تھی ڳئے۔ تے اڄ دی ویڈیو انہاں ننھے منے ٻالاں دے نال اینڈ کریندے پئے ہیں۔ تے کافی زیادہ انجوائے کیتے انہاں ٻالاں نال۔ تے تساں وی ویڈیو انجوائے کیتی ہوسی۔ تے اڄ دی ویڈیو اتھے ہی اینڈ کریندے پئے ہیں۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔